پاڇن پويان هلان ٿي مان. منهنجي ته سوچڻ جي سگهه ئي ختم ٿي وئي آهي. پاپا به هڪ لمحي ۾ اهو چئي ڇڏيو ته اسان ماما جي پيٽ ڄايون نه آهيون. پر بابا اهو به ته ڪونه ٻڌايو ته اسان انهن وٽ ڪٿان ۽ ڪيئن آياسين. جيڪڏهن توهان رحيم صاحب جي پنهنجي سڳي اولاد نه هجو ها نه تون سڄي ملڪيت توهان ٻنهن جي نالي نه ڪري ها پنهنجي. مون کي ڇو ائين پيو لڳي ته ارشيلا هڪ ڀيرو وري مون کي پوئتي پئي رکي. بابا! مان. اڙي! اهو ئي گهوڙا به. مان غلط آهيان. مان پنهنجي نياڻين کي سمجهي ناهيان سگهي. تون غلط ناهين مشال. غلط هي ڇوڪريون آهن. پاڇن پويان هلان ٿي مان. ڊراما سيريل پاڇن پويان جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.